إشراقة الشمس عند سكان قرية أيت صالح ببلدية بوزقن ولاية تيزي وزو يعادلها إشعاع ضياء جمعية نور الضحى الوطنية لمساعدة مرضى السرطان الذين استقبلهم السكان بمودة وفرحة. Sani merḥba yes-wen ar tmurt n yimjahden. Kunwi s ṣṣalaḥ ay tesseǧǧiwfafen. Ay asmi d-ibda lǧihad, kunwi i yezwaren. Isem-nwen di ttarix i tektabt n yimjahden. Kunwi at ṣṣalaḥ ay Biriz Bukarṭuc. Ay asmi d-ibda lǧihad, imezwura di leɛruc. Isem-nwen di ttarix i tektabt n Si Ɛmiruc. Ay at ṣṣalaḥ, ay at ṣṣalaḥ, d kunwi ay d lɛali. Ay asmi d-ibda lǧihad, d kunwi i yeggsen tirni. Isem-nwen di ttarix i tektabt n Si Ḥmimi. Détecter tôt vaut mieux votre santé. Mais هذه الحالة ليكم انتوما باش ما ترجعوش في حوايج خطيرة. وبما أن الوقاية تعتبر أفضل علاج ضد الداء، نظمت جمعية نور الضحى حملة تحسيسية للكشف المبكر عن السرطان عند النساء والرجال بالمناطق النائية، بالتعاون مع لجنة قرية أيت صالح والجمعية الثقافية تاغمات. هذه هي المرة الثانية اللي عدنا ولينا، كنا عام اللي فات في ال mois d'octobre، وين درنا تحسيس مبكر على سرطان المرأة، ودرنا لهم les mammographies. جمعية نور الضحى هي اللي تكلفت بهاد la prise en charge تاع les mammographies, plus d'une centaine de femmes ou plus. و les résultats كاين بعض حالات مبكرة اللي فيهم علاج مبكر ومليح المرأة، وكاين بعض حالات اللي فيهم حالات اللي شوية خطيرة. أنا نداوي ça fait depuis 2007. عندي بدات l'ablation du sein، عندي cancer du sein. كيفاش حتى فقتي؟ فقت même pas 20 jours درت العملية. حاجة في يعني كيف فقتي له، كان في الحالات الأولى ولا كان déjà تطور؟ Déjà تطور. Parce que c'est un grand kyste. ودوكا كيفاش راكي؟ Donc ça va، يعني زدت وليت en 2016 وليت la chimio. عندي الماء في les poumons. صافي دخلت للسبيطار، من بعد كي خرجت la biopsie، وليت service oncologie باش ندير la chimio. يعني التجربة تاعك، يعني انت اكتشفتي سرطان في حالات متطورة، واش تقولي لهم لهاد الناس اللي راهم يشوفوا فيك؟ J'espère كل وحدة تروح عند الطبيب قبل ما يطول la maladie تاعها. ينتسب إلى هذه الجمعية العديد من الأطباء المتطوعين، ففي جو حميم تلقى سكان قرية أيت صالح كل الفحوصات اللازمة من طرف فريق طبي من مختلف التخصصات للكشف المبكر عن السرطان بمختلف أنواعه. احنا surtout, on est très concentré sur les cancers de la femme. Et on sait que le cancer du sein, c'est le premier cancer chez la femme. Non seulement في بلادنا, mais dans tous les pays du monde. En deuxième lieu, il y a le cancer du col utérin. Donc, pour le cancer du sein, كاين la mammographie de dépistage. لازم النساء كامل اللي يكون عندهم 40 سنة وفايتة يروحوا يجوزوا هاد la mammo de dépistage، على خاطرش même لو كان ما كاش أعراض، mais كاين on peut avoir des petites tumeurs اللي ما نمسوهمش لا بيدينا لا la malade تفيق بهم، alors la mammographie هي تصيبهم. Donc يكونوا في هاد الحالة، quand c'est des petites tumeurs، الدواء يكون ساهل والمرأة تبرى définitivement. تجربة مليحة على كل حال. جاو شاركوا، كانوا voilà، حضروا وفهمناهم باللي لازم يجوا، اللي عنده un problème، اللي عنده un bilan في الدار، اللي عنده une échographie، n'importe quel problème qui a une relation avec le côlon ou bien la prostate, il vient, il consulte، ومن بعد هنا ننصحوه، ندوموندو له، voilà، نوجهوه باش يزيد يكمل يسويفي ولا يدير حاجة واحدة. Je suis vraiment content, hein, je suis content parce que c'est vrai, il y a des lacunes. Le dépistage, on le faisait pas systématiquement. Mais اليوم، donc, c'est une bonne chose. شغل c'est une lacune qu'on est en train de combler. استحسن سكان المنطقة هذه المبادرة وثمنوا جهود هذه الجمعية متمنين تكرارها مرة أخرى. وإن شاء الله رانا هنا باش نوعيو الناس اللي يجونا لهنايا باش يديروا الكشف المبكر عن السرطان. رانا مع أمهاتنا، مع خواتاتنا، مع زميلاتنا، كاين هنا ممرضين وأطباء من هذه المنطقة، حتى هما يتعلموا على الدكاترة اللي راهم هنا معانا. Ilaq ad zwanin, meqbel ad ten-ifat lḥal, uqbel ad yimɣur lǧil. Tura, xas helkeɣ, ttruḥuɣ ɣer ṭṭbib kul ass, kul ass. Argaz-iw drus i yečča. Idrimen 2 imelyan. Ad teččeḍ neɣ ad teswaniḍ? درتي déjà mammographie؟ Xaṭi. Tesɛeddaḍ radio déjà ɣef yidmaren? Sɛeddaɣ ilindi. Sɛeddaɣ ilindi, ṣafi. Alḥemdulillah, ad yemneɛ Rebbi akk lmumnin. تعد توعية الناس أقل تكلفة من علاجهم، لكنها أغلى في نفوس هؤلاء من كل المساعدات المادية.